تيار رهيو. اميد ٿو ڪيان ته الله پاڪ جي ڪرم سان سڀ ڪجهه ٺيڪ ٺاڪ هوندو. دوستو اڄ مان توهان کي پنهنجي والد محترم فقير خان محمد صادقي جو ڪتاب ويجهه روح قابلن مان هڪ ڪافي ٻڌائيندس. اميد ٿو ڪيان ته هيء ڪافي توهان کي ضرور پسند ايندي. ستن ئي سرن جو ٿيو پڙلاء، خوش ٿي جڏهن جاني کليو. ستن ئي سرن جو ٿيو پڙلاء، خوش ٿي جڏهن جاني کليو. زلف جي ڌوئي ڇنڊڪو ڏنائين. زلف جي ڌوئي ڇنڊڪو ڏنائين، وڻ ٽڻ سارا لوڏي ڇڏيائين. زلف جي ڌوئي ڇنڊڪو ڏنائين، وڻ ٽڻ سارا لوڏي ڇڏيائين. ڦڙ ڦڙ مان ٿي ڦهليو اگاء، وايو منڊل ڄڻ مهڪي پيو، خوش ٿي جڏهن جاني کليو. وايو منڊل ڄڻ مهڪي پيو، خوش ٿي جڏهن جاني کليو. ستن سرن جو ٿيو پڙلاء، خوش ٿي جڏهن جاني کليو. وار سڪائي هن جي ٽيڙيا. وار سڪائي هن جو ٽيڙيا، مور پکي ڄڻ کنڀ پکيڙيا. ڇيڙڻ تن کي لڳو جو واء، نانگن جو تن آ روپ جهليو. خوش ٿي جڏهن جاني کليو، ستن ئي سرن جو ٿيو پڙلاء، خوش ٿي جڏهن جاني کليو. سينگار ڪري جو چانڊوڪيء ۾. سينگار ڪري جو چانڊوڪيء ۾، سيرت نڪتو سائي ٻنيء ۾. سينگار ڪري جو چانڊوڪيء ۾، سيرت نڪتو سائي ٻنيء ۾. قابل ديد هيو سو نماء، ڄڻ وک وک سان ٿي چنڊ جهڪيو. خوش ٿي جڏهن جاني کليو، ستن سرن جو ٿيو پڙلاء، خوش ٿي جڏهن جاني کليو. هن کي جن به ڏٺو ئي ناهي، ڪيريو تن کي ڪيئن ٻڌائي. هن کي جن به ڏٺو ئي ناهي، ڪيريو تن کي ڪيئن ٻڌائي. تشبيهن مان حقيقي ساء آ خاطي ڪڏهن ڪونه مليو. خوش ٿي جڏهن جاني کليو، ستن سرن جو ٿيو پڙلاء، خوش ٿي جڏهن جاني کليو. زلف جي ڌوئي ڇنڊڪو ڏنائين، وڻ ٽڻ سارا لوڏي ڇڏيائين، خوش ٿي جڏهن جاني کليو. ستن سرن جو ٿيو پڙلاء، خوش ٿي جڏهن جاني کليو.